بسم الله الرحمن الرحيم دوستو السلام عليڪم دوستو شاهه عبداللطيف ڀٽائي جو هڪڙو بيت آ ان ۾ معنيٰ لکيل آ ان جي هڪ لائين جي ته وڇوڙو جيڪو آ سو موت کان ڏاڍو ڏکيو آ موت جي پرواهه ناهي وڇوڙو ڏاڍو ڏکيو آ سو الله ڪنهن کي ڪنهن جا ٻچا ٻار نه وڇڙائي هيء ويچاري پريا ڪماري به وڇڙيل آ ڪيترن سالن کان الله ڪري ته مالڪن کي موٽي ملي اسان جي الله جي در دعا آهي دعا ٿا ڪيون ته مالڪن کي ملي شاهه عبداللطيف ڀٽائي جو بيت ٿا ٻڌايون. ڪاٿيون ڪاهيندياس، موٽان تان ڪر مهڻو، ٻانهين ٻاروچن جي سک نه ساهيندياس. جي تو جبلن مان ڪاهيندس، جبلن ۾ هلندي رهندس، پر سک نه ويهندس، سک نه ساهيندياس. ٻانهين ٻاروچن جي سک نه ساهيندياس. الفراق اشد من الموت هتي نه هوندياس. جتي اهو جيڪو فراق آ، اهو وڇوڙو جيڪو آ، فراق معنيٰ وڇوڙو عربي لفظ آ، ٻي هلائن جي. چي ٿو انهي وڇوڙي جي جيڪا آهي سا ايڏو وڇوڙو ڏکيو آهي موت کان ڏکيو آهي وڇوڙو وڌ ۾ وڌ. الفراق اشد من الموت هتي نه هوندياس آهه نه لاهيندياس جيئري جت ڏسي مران. دوستو شاهه عبداللطيف ڀٽائي جو بيت هي اڄ جو بيت پريا ڪماري جي نالي تي آهي. توهان به جيڪو آهي سو هن وڊيو کي شيئر ڪيو جيترو ٿي سگهي وڌ ۾ وڌ شيئر ڪيو من مالڪن کي ملي پوي. حق موجود جيئي لطيف جيئي لطيف جي ٻولي.